الله جي نالي تي خير بابا او گهر وارا الله جي نالي تي خير بابا هي نڪري تي سين هن کون ٿو وٺان خير. باقي اهو ٻڌاء صبح ابا کان وٺي هڪ ڪلاڪ ڪيڏانهن الله جي نالي تي خير بابا. فقير سائين معاف ڪر يار اڄ صبح کان وٺي فارغ ويٺا آهيون ڪجهه به ڪونه ٿي اڄ. بابا اٽو ڏي ڀلا. اٽو ماڻهن جو پيل آ مان ائين ڪيئن ڏيان توکي اٽو. هي ڪاٽڻ سان ڦوڪيو پيو آ تون اٽو ئي نه ڏيندين. هي در ڪير کڙڪائي ابا اهو الله جي نالي تي خير مان گهران پيو نه. فقيران ڌاڙيلان در ڀڳوئي. اڙي بابا هاڻي ڳالهه ٻڌ نه مان چيو هي دروازو کڙڪايو آ تيستائين مان هن ائين کان تون خير سدا وٺان. مارڻ تون در ڪو کي ڀڃ وٺي. اڙي ائين ته آئسين ۾ ستا پيا هوندا وين چريا مان چيو جي ٻڌي مان چيو هن کان خير وٺي وٺان هاڻي تون ڏي نه ڀاء ائين نه ڪر. بابا مان وٽ ڪو ڳنڍ ئي نه آيو مان ڪاڏو ڏيان. هي اٽو گهٽو اسان کان وڌيڪ ڪپڙا پاتل سسٽم ڏس ڏاڙهي ڏس وار ڏس هي پنو اڌو آن. ڀيڻا تون. ابا هاڻي خير ڏيو هاڻي ضد کي ڇڏيو وري ليڪچر ڏيندا آهو سائين. ليڪچر ڇو نه ڏيون واقعي صحيح چئين ٿو ها نه ڀيڻ تون تون ته ڪمال. وڌيڪ ٺش پش ۾ لڳو اڌو آن توکي خيرات ڏيون. يار هاڻي خير ڏيندا وي يا نه بس اها ڳالهه مان کي ٻڌايو. مان وٽ ته ڀاء باقي ته معاف ڪر خير باقي کڻي ڀلي توکي وٺ. ڏيون پر حقيلات جي وڌيڪ ڪار اڙي بابا هاڻي ڳالهه ٻڌ تون مان کي پورائي ڪري ڏيو بابا مان مان ڪهڙو ڪم ڪيان ٻڌايو. مان وٽ بيهه توکي مان بيهايان بيهه مان. تون منهنجا منهنجي ڳالهه ٻڌ منهنجا اٺ ٻار اٿئي. اهي پالڻا اٿئي اڙي ٻار مان ڄڻي هلي جا تون پاڻ ڄڻا ٿي اڙي مان منهنجي ڳالهه ٻڌ مان رات جو ئي تو وٽ هتي ڪم ڪندم تون مشين مان کي هلائي ڏجان ڏينهن جو به ٻار منهنجا پار اڙي پهرين محنت مزدوري ڪندو هوم يار پورائي نه ٿي ٿئي هاڻي معنيٰ پنڻ تي تنهنجي پورائي ٿئي ٿي. اڙي حڪومت پاڻ پنندي اچي مان پنيو ڇا ٿيو چريا. حڪومت پنندي ٿي آ. بس هاڻي وزير اعظم هر ملڪ ۾ وڃي پني آيو آ هر سال ۾ پنندا آهن. هي حقيقت آ. هر سال ۾ حڪومت پاڻ پني پوء پاڻ کي ڇا آهي. هاڻي ڇا ٻڌاء خيال تون آ؟ اچو تون تون چپ ڪر تون ٻڌاء ايمانداري ٻڌاء تون تون ڪم ڪهڙو ڪندو آ؟ مان اهو سرڪاري ملازم آ. سرڪاري ملازم آ پگهار گهڻي اٿئي؟ پگهار 50 تائين آهي. 50 اٿئي تون صحيح صحيح ٻڌاء اڃا پنهنجي هن دل تي هٿ رکي ٻڌاء تنهنجي پورائي ٿئي ٿي؟ پورائي ٿئي ها ته مان هتي ويهان مان مسواڙ تي ويٺو آهيان آخري ڏينهن ۾ مان ئي پنندو آهيان خدا جو قسم آ. اڙي پورائي نه ٿي ٿئي ته ڇڏ نه اهو ڪم پن. پوء پنون. اڙي پن پوء ڇا آهي ماڻهو ڇا چوندا آهن پر ماڻهو ماڻهو پاڻ کي وزير اعظم پني باقي پاڻ کي واڙي وا جائز اها هو صحيح حڪومت چئي ٿو. اها حڪومت آ پاڻ کي پني ٿي. هو ته صحيح چئي ٿو. پاڻ پني ٿي مان اڄ پنان ٿو نه سڀاڻي وري تون پنندين اڄ مان جي چئي تي پنو پاڻ ڀلي کي ڳالهه ٽائيم سان پنو ٽائيم سان پنو. حڪومت واقعي پاڻ کي پنائي ٿي اهي به پنن ٿا پاڻ کي به پنائڻ تي انهن مجبور ڪيو آ ڏس منهنجي 50000 پگهار آ ايمانداري ڳالهه منهنجي پورت ڪانهي. اڙي بابا تون مان گهڻو ڪمائيندو آن؟ بس هاڻي ڇڏ نه انهي ڳالهه کي توهان کان سٺو مان بابا اٽو گذر فري سفر آ. سبزي فري. بابا هاڻي ٻڌ نه منهنجي ڳالهه اٽو هاڻي هي هي ڪنجوسا ڪون ڏنائين اٽو سڀ ڏيندا گهر گهر ڏيندا آهن ها گهر گهر اٽو به وٺون پرايو اٽو هاڻي توکي مان هاڻي کڻي ڏيان. هي ڪنهن جي هاڻي دڪان تي ويندا آهيون سبزي واري وٽ ابا ڪنهن کان ٽماٽر کنيو ڪنهن کان بصر کنيا ڪنهن کان سبزي به فري اهو اٽو جيڪو مشينن تون کڻندا آهيون گهرن کان اسان کي هلو. ٻه ٽي ڏينهن سک طريقو سي ٻڌا سک بابا هاڻي ماڻهو روڪو کلندا ڏيڻ آهن، وارا مسئلو اهو اڙي آهي. حڪومت چريو آ حڪومت پني ٿي پاڻ ڇا حڪومت کان مٿي هون وزير اعظم واقعي پنندو شهباز سائين شريف ڳالهه کان ٿي. پاڻ مٿي هون ڇا؟ اڙي سڀ پنن ٿا اڙي صرف شهباز جيڪو وزير ٿيندو آ اهو پنندو آ پنهنجي پاڪستان حڪومت آ چريا هيڏي ٻڌ ها هي سيٺ ٿي ماکي پاڻ سان گڏ اڙي تون قرضائي اندر هل تون قرضائي اندر هل ابا هاڻي ڳالهه ٻڌو خير تون ڏيندا قرضائي ري چپ خير ڪر ته توکي ڏيندا آهيون خير به ڏيو ۽ مانجي ڳالهه تي غور به ڪجو غور ته ڪيون اسان گڏا نه ڪو طريقو ڪر نه ٻه ٽي ڏينهن هلئونس گڏ سکون ته هي ڪيئن ٿو پني پوء بس ٻڌ ٻڌ ماڻهو ائين ٿڪ پڄو نه ڪندا اڙي وزير اعظم کي ڪير ڪجهه نه چوندو آ جيڪو وزير اعظم ٿئي اهو وڃي پني ٻارهين ملڪن کان پنندا اٿئي چريا اڙي ٻه ٽي ڏينهن ٻه ٽي ڏينهن ماڻهو ٿڪ پڄو ڪندا هر ڪو ٿي ويندا ڇو ڪندا چريون آ فخر محسوس ڪندي پنڻ ۾ چريا. مانجو سوچ مانجو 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 سوچ. اڙي توکي گڏ ايندو مان مان هلان پو. ها هل هل هل. ٺيڪ آ ها ٺيڪ آ پو غور ڪجو ها. سلام. يار فقير چئي ته صحيح ويو آ جيڪا هي حڪومت آ نه اها پاڻي پني ٿي عوام کي پنرائيندي جيڪا مهانگائي آ تيل ڏس کائڻ پيئڻ ڏس روز هڪ نه ٻي شيء مهانگي مهانگي 50000 منهنجي پگهار آ منهنجي پورت ڪانهي هاڻ تون پورت ڪرين ٿو ته ڪرين ٿو اسان جي ته ڀيڻي مان ڪانهي. ته ٻه ٽي لک روپيا مهيني ۾ کڻان ٿو مانجي به پورت ڪونهي يقين پوء اسان 300 روپيا واري جو ڇا ٿيندو آ توهان جو ايترا کڻو ٿا اسان 300 وارا ڪاڏي وڃون اسان جو سوچيو ته تون فقير سان گڏيج تون فقير سان فقير گڏيج ڇا ڪري پر هن حڪومت ۾ آخر اهو پنڻو ئي پوندو جيڪو فقير چئي ويو آ صحيح چئي ويو آ. هن کي هر ڪو ڪندا آهيون پوء مڙئي پاڻ ئي سوچينداسين ٺيڪ آ نه. ڀيڻ شرم ۾ شرم ته ڪونهي وزير اعظم جهڙا پندا وڌا آهن ڀلا پاڻ مسو ڪٿا رهي ها صحيح چئو پاڻ کي پنڻو پوندو. چلو الله بهتر ڪندو.